سلام علیکم دوستا. امروز باز دو سه موضوع که تمام شی د عروسی، د نکاح، د امزی زیلا تعلق دره. امی دو سه موضوع ره بلدی شمو نقل منم. امیدوارم که مشکلات عروسی یک کم ذره حل شنه و امی دختروی که از خاطر نکاح کدو، از خاطر عروسی کدو، بیچارگو از 10 سال، 12 سال پایبند شده، امینا هم کم راحت شنن. از آقای بهجتی و از آقای موسی، داکتر موسی صاحب، امزینا هم ما خواهش کده بودم که امی موضوعات ره د مجلس ها بوگه، د امام بارا بوگه. خبر ندرم اونا گفتن نگفتن. بهرحال خانه پدر ازونا آباد. ما دیدم که ای موضوع تا بالی ناحل کده منده و بسیار شکل بیکار ره گرفته، بسیار خطرناک شکل گرفته. دخترو د ټنشن مبتلا یه، نه د عروسی مورن، نه نان مخورن، نه د یگو فنکشن مورن، نه خنده منن. تمام روز ټنشن درن بیچارگو. کدام دخترو؟ خو ما گوش کن. امو دخترو که 10 سال، 12 سال مشه امونا ره شیرنخوری کدین، نکاح کدین بلده بچای خو. بس امو بیچارگو تا بالی نه کاغذای شی جور شده، نه برده شده. قد بچه هم چندان حال خوش نیه. د 12 سالگاه خو ایتر نبود نه. گاه زمان خو شمو د یاد شمو که شیرنخوری مشد، بچه و دختر یک دیگه خو نمی‌دید د آسانی، موبایل هم نبود. یکی هر چقس کلو گپ شپ کدی، بس اختلاف پیدا شده موره. بلده ما موبایل نورده یا قد ما تو گپ نزده. بچه از اینجی دیگه بیکار شد، دختر زنگ می‌زنه که تو قد ما گپ زدی، که تو. بعض اوقات مطالبه ناجایز هم منه د منه موبایل، خود خو نشو بدی. خو گپا قدر دختر که برده نشد، دختر هم دیگا ره مینگرنه که اونه فلانی عروسی شد رفت، فلانی دختر هم عمر ما بود یا کلاس فیلو ما بود یا همسایه ما بود یا دختر خاله ما بود، عروسی کده رفت، ما مندم. خو یک بلوک ټنشن ها ره دختر می‌گیره. امینجی تازه یک جنجال پیش از اسلام آباد امدو رفتم. خو بابه داماد 7 لک روپیه می‌خواست، می‌گفت 7 لک روپیه بیدی، بس ما دختر طلاق میدم. بس ما خلاصه رفتم خانه پدر بابه داماد. بابه داماد قنجغه شی گپ شپ گفتم، دلیل ملیل گفتم، منطق گفتم. گپ مره بابه داماد گوش کد. مگر امو جنجالا ره که اصل قصه ره خبر شدم که اصل قصه ره خوار داماد، جنجال ره خوار داماد جور کده. و دمی جنجالای خانگی که ما رفتم، دمی بیریا، امی قس کلو بیری میری که جنجال داشته قد خسر خو، قد خسر مادر خو، زیاد جنجال بنیاد شی، زیاد جنجالای خانگی بنیاد شی خوار داماده. خوار داماد ره یک دنه، دو دنه، سه دنه، تو خودم ماشاءالله دو سه دنه شی خو شوی کده رفته، یک دنه شی د خانه بود، او هم ماسټر کده. ما امینجی سوال د دل ما پیدا مشه، امزی بچه چا، امزی دخترو پرسانم، امی خاندو که اخلاق شمو ره خوب ننه، امی خاندو که شمو ره انسان جور ننه، امی خاندو که د دل شمو رحم پیدا ننه، امی خاندو که برخورد شمو ره، رویه شمو ره خوب ننه، چی فایده دره؟ 16، 17، 18 سال خاندین، پیسه بابه خرچ کدین، د خانه یک کار دست نزدین که ما مورم یونیورسیتی می‌خوانم، ما مورم کالج می‌خوانم. دیگه امی دخترو کم ذره فکر کنه که چرا امی رقم منه زندگی. اکثر بیرارا ره زندگی شی خوار شی تباه منه، اکثر دامادا ره. امی دختر رم که ما رفته بودم، اینمی دختر که د خانه یه، اینمی که ماسټر کده ماشاءالله، امی که خود خو پڑھه لکھه مگه، اینمی رفته خواستگاری کده، خود امزی رفته پیدا کده، خود امزی بله خانه ضد کده که اینی خوب دختره، اینی بسیار انسان دختره، با اخلاق، تعلیم یافته یه، قد ما کلاس فیلو بود یونیورسیتی یا قد ساتیای، قد ما ساتی بود یونیورسیتی، هر دویم یک جای می‌خواندی، او دیگر دیپارتمنت می‌خواند، ما دیگر دیپارتمنت می‌خواندم. امی ره رفتن بری برار خو گرفتن. و یالی تمام جنجالا ره امی دختر جور کده بود. امی دختر که خود شی رفته د امی بیری ره بری لالی خو پیدا کدد، بری خانوار خو بیری پیدا کدد. امی تمام چیز جنجالا ره ای پیدا کد. بابی شی موگم تو 7 لک روپیه بلدی چیز می‌خوای، به خدا جای شرمه نه، به پیغمبر جای شرمه. موگه خدا خبر چیز خیلی ازی از خارج آمده بود، ما از حج آمده بود، از حج آمده بود، مامای شی یا از حج آمده یا کاکای شی. ما چهار دانه تاکسی کرایه کدم، د ایرپورت د رای شی بردم، او اینی قس پیسه موشه. فلانی رشته دار شی عروسی شی بود، ما اینی قس والا گل بردم د گردن شی انداختم. ما فهمیدم که ای گپ مرتکو نیه یار، مرتکو ای قس ریزه ایج نیه، مرتکو امی تر گپ ایج نموگه، امی گپ خاتونویه. به خدا خاتونو، متاسفانه بعضی خاتونو، تمام خاتونو ای قس ریزه گپ نموگه. بس دمکی داده بود که امو که اول ساتی بود، امو که اول دوست بود، امی دختر ره بلده برار خو پیدا کدد. امو د دختر پیغام کدد که تو ره موی تو سفید مونم لیکن طلاق نمیدم. تو خوب خبر داری که تا که مرتکه طلاق نده نمشه. از برای خدا او قوما، صدقه تمام شم شونم. خداوند عالم بچای شمو ره نصیب شی خوب کنه، خداوند عالم دختروی شمو ره نصیب شی خوب شی کنه. مهربانی کن امی دخترو ره که می‌گیرین بلده اولادای خو، امینا ره که 10 10 سال، 12 12 سال د خانه شندین نه، امینا ره امی دمکی ره ندین. باز حساب کتاب نکن دیگه. ما د شیرنخوری اینی قس خرچ کدو، او مردم چاول خورده اور برده د کنار آب، د تشناب، د پیخانه ټک ده. یار تو حساب ازو ره چیز می‌خوای؟ دختر امی قس بیزاره که مر موگه سر ما جاب پیدا نم. امینا که هر چی قس پیسه می‌خوایه ما جاب پیدا نم که پیدا کدم، امی تمام تنخواه خو د قسط امینا ره دده مورم که امینا هم خرج امزینا خلاص شنه. دیگه مر بیزارم زی ساتی مه. امی که پیش مه ای قس کلو زاری کد که تو برار از مر شوی کو. خو یک اینمی موضوع ره خدمت شما عرض کدم که امی دخترو ره 10 10 سال، 12 12 سال، به قرآن گناه میده. امی دختر خود شما ره، امی دختر ما، امی دختر گفتم، خود دختر نگفتم، بابی شی گفتم، گفتم امی دختر استور که گفت امی رقم کنه 12 سال لکتو بیلا، بس برار داماد بایه تور دمکی بیده، دختر دمکی بیده، تهدید کنه که خبردار، به قرآن تور موی تو سفید مونم لیکن تور طلاق نمیدم. امی کارا ره نکن. باز خانه پدری داماد آباد، خانه امزی خسور آباد، گپای مره گوش کد. امی تمام پیسه ره که مطالبه موکد، امی 7 لک روپیه ره، بسیار در شرمندگی از ما معافی هم خواست، بسیار شرمندگی شد. از خانوار خسور هم معافی خواست، بسیار د خوش اسلوبی روی ماخی کد، هر گلوک شی راضی شد. البته دختر دیگه هر چیز که د گیر شی بود، گو دیگه بیخی پیش چیم شی بد شده بود. او بیچاره هم امونا ره تمام آورد واپس کد، تمام ره آورد واپس کد. خلاصه ما یک دفعه دیگم بابی داماد ره تشکر موگم که از خاطر ازی که گپ از مره گوش کد. امو مطالبه پیسه والا که د رای حج تاکسی بردم که د گردون داماد گل انداختم که خدا خبر دیگه چی چی کارا کده. یار د دوستی آدم یک بلوک کارا مونه قوما، امی قس نامرد خو نشین نه. ټیم دوستی آدم یک بلوک کارا مونه، بزور صبا واپس می‌خواین. قرض نیه دیگه، دوستی خو دوستیه، دوستی د راستیه، د محبت، د عشق نه، د صداقت. دوستی د قرض نیه. یک ای موضوع که اولادا ره ای قس سالا د خانه نگاه مونین، طلاق کیس شی جور نمیتنین، بس طلاق هم نمیدین. مهربانی کن امی هیچ کس یک دختر ره دمکی ندین که تور د خانه میشندنم، موی تو سفید نم، لیکن طلاق نمیدم. امی دختر ره قد شی ضد نکن، امی سیاسر ره قد شی ضد نکن. دیگه خاتو مونین زوریا، دیگه خاتو کده بازم کونه خاتوی خوره تا آلی لکته ویشته طلاق نداده. مهربانی کن امی دخترو ره جان شی ایله کن، امی دخترو ره بله شی ظلم نکن. امی قس فکر کن، خدا نخواسته خوار خود شمو ره اگر امی تر کنه، بس شمو د کجا موشین؟ یک موضوع ای بود. دویمنه موضوع ای که امی دوستایی که از خارج ماین، امی استرالیا والا، امی جرمنی والا، امی زیاد استرالیا والا. استرالیا والا خبر نیم د استرالیا چی سیال دریه، چی بیننگیه که هیچ کس نموفامه که ما د استرالیا زندگی مونم. بقد بگی تا آلی هم د کوهای افغانستان زندگی مونه. امو سیال دریا یا برادر، د هر کار مشه برادر خود خور افغانستانی افغانستانی مونه. او برادرا، د استرالیا زندگی نین، تشکری کین که استرالیا شمو ره از مرگ نجات داده، استرالیا شمو ره از دربدری نجات داده. امونجی امو محیط استرالیا رو بفهمین، امو محیط استرالیا رو بفهمین، امونجی زندگی کین، فکر خور تغییر بدین. اینیج د کویټه که ماین، بس یک دو دنه ملای پدر نالت را پیسه میدین، او ملا بلدی شم دختر پیدا نه، مردما را بازی میدیه. یعنی بسیار آدم متدینه، تر د نماز خو پابنده، د روزه خو پابنده. او بس برای خدا امروز ملای اوغو گفت اگر نماز و ریش باشه، والله یک اوغو د جندم بوره نه، اگر بیش د نماز باشه، د ریش باشه. خو تمام دنیا د نماز نیه، تمام کارا د نماز نیه، د ریش نیه. صدقه شما شونم قوما. اینجی مردم جوان جوان دخترو ره بیچارگو از بیوټم ماسټر کده، یا از بلوچستان یونیورسټی ماسټر کده، یا از اسلام آباد رفته ماسټر کده آمده. اینجی او بیچارگو ره خیشی کده، تاویل یک آدم منین او یک ماه عیش منه، قرار د خانه خسور خو میشیه، نه ایکا نه بابا. یک ماه بعد خوب بی‌ادبی باف عیش کده واپس موره از استرالیا دیگه گم، نه تلفن ره بال نه خود شی تلفن نه. آخر دختر ره موگه ما تور صیغه کده بودم، از مو از تو دیگه رشته ختم. امو یک ماه که ما د کویټه بودم، تور ما بلدی امو قس دیر صیغه کده بودم. او از برای خدا امی خوار خود خور فکر کین که یگو کس اگر بایه قد خوار شمو امی کار ره کنه، یک ماه خوب کټه توی بگیره، تمام دنیا ره کوی کنه، باز د خانه شم تیر کنه. از بعد واپس که د استرالیا رفت بگه ما قد از تو صیغه کده بودم. امی ره خودون شم فکر کن. امی کدام قانون، کدام غیرت، کدام وجدان، کدام ضمیر امی چیزا ره تحمل میتنه، امی ره برداشت میتنه؟ امی کارا ره مهربانی کده، امی رم آینده کوشش کن بلی امزی قوما ظلم نکن، بلی امزی دختروی خودون مو ظلم نکن. سلامت بشین، خدا شمو ره نگاه کنه، امی کارا ره نکن. سیوم مسئله چیه؟ باز دمزی موضوع یک چیز دیگر هم ما د یاد شما بیدم. امی کویټه والا، امی کسایی که د کویټه زندگی منه، هزار دور که آمدن، از خود کویټه نیازول به کوتل آمدن. امی یک آدم که از استرالیا آمد دیگه، اونمو ره مهربانی کن چیم خو کور نگرین پیش امزو نه. مره یک شناخته از جرمنی تلفن کده، مگه او رضا لالا، او رضا لالا، شمو چیز کده شمو کویټه والا ره؟ ما گفتم چرا؟ مگه اینه یک دنه شناخته از مو، یعنی پدر نالت ششم نه خاطور از کویټه موره میاره درو. اینجی که آورد دم یک تومت، امو هر تومت که بلی اولنه خاتون کده، باز یک چند دیر زندگی نه، یعنی امی خاتون خو باز دمزو تومت، بسا طلاق میده، بسا کویټه موره. تونی باز خاتو گرفته آمده. شمو ره چیز کده؟ مگه شمو کورین، شمو چیم ندرین، شمو انسان ره نمیشناسین، شمو مردم ره نمیشناسین، چری ایتر منین شمو؟ یعنی بچه مگه ششم دفعه که از کویټه خاتو آوردم. از برای خدا امی زندگی دخترو خور فکر کن. ما از اولم شمو ره، اولم د خدمت شما عرض کدم، پیسه صرف یک وسیله یه. پیسه خوشی نیه. البته پیسه زوری غیتا بری آدم مثلا موتر خریده میتنه، خانه خریده میتنه، اولی خریده میتنه، وسایل زندگی خریده میتنه، لیکن پیسه خوشی نیه. پیسه صرف پیسه یه، خود پیسه خوشی نیه نه. البته میتنه برای آدم خوشی پیدا کنه، کم ذره خوشی ره آسان کنه نه. یک موضوع، سیمنه موضوع باز دمزی عروسی تعلق داره که خانه دختروی خوب خوب دخترو، غریبای بیچارگو، بابای ندره، مشکل، یتیم، خانه شی مورین پڑھا لکھا دخترو تعلیم یافته، ماسټر کده، خواستگاری منین، منشیر نخوری منین، مو بیچاره ره تای دان مردم میدین که اینی شوی کد. از بعد که داماد رفت غیب، اونجی موره یا ذهن خو بدلی نه یا اینجی او جورا بچی کده بده، چی بلا بده، نفهمیده، عرسی کده، شیر نخوری کده، نکاح کده. از بعد جواب نمیده، نه خود شی تلفن نه، نه اینا تلفن نه جواب میده. خانواری شی که بگیری، خانواری شی او قد از مو چیز از دو ایکایه یا از دو بابایه. او د گفت از مو نمشه، او برادر، او میندریه. او که از گفت شمو نمشه، خو خواستگاری شمو آمدین، کم شرم کین، کم غیرت کین. امی غریب غریب آدما ره یک کرته شمو سامان خرید خو خیال نکین نه، ظلم نکین بله مردم. خب اینا مگه مطالبه مونه، خو بس ٹھیک، بچه ره کو قد از مو رو خوانگم بدم، دختر واپس طلاق بدی. از او بعد یعنی مینا که مگه او یه چیز مو نمشه، گپ از مو ره گوش نه، او میندریه. از او بعد ما کم چسبیده، اینی قسم مو خرج کده، او خرج بدی. اینی معاشره ره که تباه منه، تهمت شی شمو بلی دخترو می‌زنین. به قرآن زیاد ذمه‌وار شی، بیخی کلو ذمه‌وار شی، بیخی کلو ذمه‌وار شی. خود بچی چایه. فکر کن، فکر کن، امی دخترو اگر خوار شمو باشه، چرا قد زنا امی ترین او برادره؟ امی اولنا قصه که کدم، امی صیغه والا نه، به خدا قد ملا رابطه کدد که او ملا صاحب، نکاح از مو ره تو بسته کده بابه بیری، او بچه استرالیا رفته، حالی موگه ما نکاح ما خلاص شد، ما صیغه کده بودم. ملای بی وجدان، ملای بی ضمیر، ملای بی غیرت هم موگه آن آن، ما نکاح صیغه بسته کدم. او بد پدر تو نالت. تو چرا خانوار را از اول خبر نکدی که اینی دختر جوان را درو صیغه منه، یک ماه عیاشی کده، او هم د خانه بابی شیشته عیاشی منه، ای کده موره دیگه، اونجا خاتو دره، اونجا اولاد دره. آیا امی زندگی انسانیه؟ آیا امی زندگی یک بشره؟ آیا امی زندگی یک پدردار آدمه؟ یعنی امی تر زندگی اولادها را برباد نین، یعنی امی تر یعنی معاشره را خراب نین. باز از استرالیا پوسٹ نین که ای دخترو اینی تره که ای دخترو اونو تره. ای که ما آمادم استرالیا کویټه، این دخترو اینی رقم بود، این دخترو اینی رقم بود. از برای خدا امی رقم بیشین فکر کن، بابی دخترو هم فکر کنه. امی هر کس که گفت ما د خارجم، ندین شمو ره سری مادر شم نه. یک غریب ره بیدین، یک غریب ره بیدین، خرچه بلی شی نکین. امو کس باشه که نوکری داشته شه، یک روزگار داشته شه، یک خانه داشته شه. دیگه پشت استرالیا، پشت جرمنی، پشت اروپا نگردین. اینمی اولادها ره اینمی تر در بدر کده دیگه. اینمی ره تکرار نم دوباره. یک اینمیه که از اونجا آمادین د ذریعه پیسه خو مردم را بازی ندین، بلده یک ماه عیاشی خو زندگی دخترو را خراب نکین. پسان اونجا رفته جواب میدین که ما صیغه کده بودم. دویم امی که اولادها را 12، 12 سال، 10، 10 سال نگاه منین. امی بیچارگو را آزاد کن، جان شی را خلاص کن. همینا را ټینشن ندین، بیلین که همونا زندگی کنه. یک بلوک دخترو حالی پیر شده دیگه، کس ولا کس خاتو کنه اونا ره نه. از برای خدا 12 سال امی دختر که ما خانه شی رفتم، بابی شی آخر گپ ما گوش کد، 70 روپی می‌خواست. امی د خیال 14 سال مشه، 12 سال هم نمشه نه، 13، 14 سال مشه. باز امی که پیش یگو داماد درماین، مورین بری شی خواستگاری نزو، بعد میگه نه او بندری بود یا او همسایه مو بود یا او بچه خوارزده مو بود یا او گپ از مو ره گوش هیچ نه. او د استرالیا تمام روز شراب مخوره، مو که هر تلفن از مو ره بال نه. نکین از برای خدا، بلده امی زنا رفته دختر مختر طلب نکین نه. امیدوارم که امی گپای ما د درد یک بلوک آدما بخوره. سلامت باشین، تشکر.